پاکستان تحریک انصاف ءِ قومی اسمبلی ءِ باسک راجہ ریاض ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءِ 24 باسک سندھ ہاؤس ءَ موجود آں، مارا کسے زر نہ داتگ، مئے باسکانی سرا پولیس ءَ لٹ ءُ کٹ کتگ ءُ مارا تھانہ ءَ برتگ۔ چریشی ءَ پد ما سندھ ہاؤس ءَ اتکگ ایں، سندھ ہاؤس ءِ دوئیں دروازگ سرجم ءَ بند کنگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ہچ وڑیں تھریٹ نیست، مہلوک ءِ سیکیورٹی سرکار ءِ ذمہ واری یے۔ تھریٹ ءِ بنیاد ءَ مارا اسکول بند کنگ کپگ ءَ ایں، باید ایں کہ باندا اسکول دوبر پچ کنگ باں۔ درستیں قانون برجاہ داروکیں ادارہ ایمنی برجاہ دارگ ءِ واستہ جوانیں وڑے ءَ کار کنگ ءَ آں۔ اسکولانی بند کنگ ءِ فیصلہ ردیں فیصلہ یے بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ما وتی سرکار ءِ رکینگ ءِ واستہ ہچ کسی بلیک میلنگ ءَ نیائیں، نہ کہ ما سودا بازی کنیں۔ آرٹیکل 63 ءِ درچ ءَ کاروائی کنگ ءِ آپشن موجود ایں۔ سندھ ہاؤس ءِ نوکیں چانگ ءَ مانگہ ءَ جوڑ کنگ بوتگ، اودا ہر ءُ پسانی زرت ءُ زور بوہگ ءَ ایں۔ چہ سندھ ءَ گراب زر پر کنگ ءُ اسلام آباد ءَ آرگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ بہر زوروکیں ایم این ایز بیہار دئیگ بوہگ ءَ آں۔ اپوزیشن گل وتی باسک ءِ رکینگ ءِ واستہ ہمک وڑیں جہد کنگ ءَ ایں، سرکار ءِ ہلاف ءَ دگہ باسک ہم دیم ءَ کایاں۔ ما نہ لوٹیں کہ اسلام آباد پرشت ءُ پروش بہ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی آئی ءَ سدانی حساب ءَ اکاؤنٹس چیر داتگ اَنت، الیکشن کمیشن عمران خان ءِ دزی ءِ سرا نااہل قرار دئے بداں۔ اگاں الیکشن کمیشن عمران خان زوت ءَ نااہل قرار نہ دات، ملک ءَ جنگ ءُ چوپ ءِ ماحول ودی بیت۔ نواز شریف پمیشکا نااہل کنگ بوتگ کہ آئی ءَ چہ وتی چک ءَ کمپنی ءَ 10,000 درہم پگار زرتگ ءُ وتی مڈیانی تہا ظاہر نہ کتگ۔ عمران خان ءَ دری ملک ءَ مردم رد داتگ اَنت ءُ چہ آہاں چہ کروڑاں کلدار یکجاہ کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ سندھ ہاؤس ہارس ٹریڈنگ ءِ بنجل جوڑ بوتگ، ہما جاگہ منڈی جنگ بوتگ کہ آ آئین ءِ ہلاف ایں۔ سندھ ہاؤس ءَ مزنیں کساسے زر سر کنگ بوتگ، ہارس ٹریڈنگ ءِ ہلاف ءَ محکمیں ایکشن پلان جوڑ کنگ بوہگ ءَ ایں۔ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ پیش کنگ ءُ اپوزیشن ءِ فیصلہ ءَ پد ملک ءِ سیاست باز جاور بدل بوتگ اَنت۔ اپوزیشن ءِ نمبر گیم پورا بوہگ ءِ دعوی کنگ ءَ ایں، بلے ایشی ءَ ابید ترس ءُ بیم ءِ آماچ ایں۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ کاروائی آئین ءِ آرٹیکل 95 ءِ درچ ءَ بیت۔ مزن وزیر ءِ گچین کاری کنگ ءُ عدم اعتماد ءِ بابت ءَ الیکشن کمیشن ءَ ہچ وڑیں کار نیست۔ عدم اعتماد ءِ کاروائی ءَ قومی اسمبلی اسپیکر پریزائیڈنگ آفیسر ءِ بستار ءَ کار کنت۔ حق دو بلوچستان کو تحریک ءِ نیمگ ءَ گوادر پورٹ ءِ دیم ءَ ننداک جنگ ءُ گوادر پورٹ ءِ مین گیٹ ءِ روڈ بند کنگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ ہزارانی حساب ءَ ننداک ءَ مردم ہوار اَنت۔ حق دو بلوچستان کو تحریک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ داں وہدے کہ بلوچستان ءِ زری سیمسر ءَ درقانونی ٹرالنگ بند کنگ نہ بیت، مئے ننداک برجاہ بیت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ تحریک انصاف ءِ سیاسی کمیٹی ءِ دیوان، دیوان ءَ اپوزیشن ءِ نیمگ ءَ سرکار ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ بابت ءَ مزن وزیر عمران خان ءَ تفصیلات پیش کنگ بوتگ اَنت۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ سندھ ہاؤس ءَ ہارس ٹریڈنگ ءِ بنجل جوڑ بوگ ءَ نیلیں ءُ ناں کہ کسے درقانونی گامگیج زورگ ءِ اجازت دئیں۔ سیالدار ادارہاں کاروائی کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اگاں اپوزیشن جنگ ءُ چوپ ءِ نیمگ ءَ روت گڑا کاروائی کنگ بیت۔ عمران خان تحریک عدم اعتماد ءَ سوبمند بیت ءُ اتحاد گوں عمران خان ءَ اوشتاتگ اَنت۔ سندھ ہاؤس ءَ باسکانی بہا زورگ ءِ منڈی لگتگ۔ سندھ ہاؤس ءَ سندھ پولیس ءِ 400 کارندہ آرگ بوتگ اَنت۔ ایمنی جاورانی برجاہ دارگ سرکار ءِ ذمہ واری ایں۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ پارلیمنٹ لاجز ءَ مئے قومی اسمبلی ءِ باسکانی سرا ارش کنگ بوتگ، پمیشکا سندھ ہاؤس اِنت ءُ مئے باسکانی تحفظ ءِ واستہ سندھ ہاؤس پولیس تعینات کنگ بوتگ۔ سندھ ہاؤس ءَ مئے پارٹی مردم موجود اَنت ءُ چو نہ اِنت کہ ما چہ سرکار ءِ بیہاراں ترسیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءَ گوشتگ کہ سرکار سندھ ہاؤس ءِ سرا ارش ءِ تیاری کتگ، اگاں کسے ءَ تاوان رست گڑا ایشی ءِ ذمہ وار سرکار اِنت۔ سندھ ہاؤس ءِ جاہمنندیں پیپلز پارٹی اسمبلی باسک ءَ چہ سندھ پولیس ءِ سیکیورٹی لوٹ کتگ، چریشی ءَ پد سندھ پولیس ءِ مزنیں کچے ءَ سندھ ہاؤس اسلام آباد تعینات کنگ بوتگ۔ بنجاہی وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ شریف برادر ءُ زرداری ءَ گوست ءِ کرپشن ءِ ریکارڈ جوڑ کتگ، آ چہ عمران خان ءِ ترس ءُ بیم ءِ آماچ اِنت ءُ این آر او لوٹگ ءَ اِنت۔ 2008 ءَ بگر داں 2018 ءِ سرکاراں کرپشن کنگ بوتگ۔ سپریم کورٹ ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ چہ کے الیکٹرک ءِ سبسڈی واتر زورگ ءِ ہلاف ءَ درخواست خارج کنگ بوتگ ءُ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ سرکار ءِ نیمگ ءَ سبسڈی دئیگ ءِ سرا ایراد نیست، گڑا واتر زورگ ءِ سرا پرچا ایراد انت؟ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ سرکار کجام قانون ءِ درچ ءَ سبسڈی دئیگ ءَ انت؟ پاور ڈویژن ءِ سیکرٹری ءَ گوشتگ کہ سبسڈی بجٹ ءِ درچ ءَ بیت ءُ چہ پارلیمنٹ ءَ منظوری زورگ بیت۔ جیکب آباد ءِ دمگ لکھمیر کٹھور ءِ زمین ءِ جیڑہ ءِ سرا دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ سئے مردم بیران، دو ٹپی۔ دوئیں ٹولیاں یک ءُ دومی ءِ سرا گوں سلاہاں تیرگواری کتگ ءُ لاش پوسٹ مارٹم ءِ ہاترا تعلقہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ گچین کاری کوڈ آف کنڈکٹ ءِ ہلاف ورزی ءِ سرا الیکشن کمیشن ءِ نیمگ ءَ داتگیں نوٹس مزن وزیر عمران خان ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ آمید گس ءِ رجسٹرار ءَ درخواست ایراد جتگ ءُ واتر کتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ قانون سازی ءِ ذریعہ ءَ پبلک آفس ہولڈراں الیکشن مہم ءَ بہر زورگ ءِ اجازت دئیگ بوتگ۔ کوئٹہ ءَ ناشرکاری ءِ ہترہ ءِ سبب ءَ درستیں وانگجاہ دو روچانی واستہ بند، چکاس معطل دارگ بوتگ انت۔ سول سیکرٹریٹ ءُ ایدگہ کارگس ءَ سیکیورٹی ءِ ترندیں گامگیج زورگ بوتگ انت۔ ینگ ڈاکٹر ءَ ہم وتی زہرشانی معطل داشتگ۔ ہزانگی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ معاشی چیلنجانی گرودار کنگ ءِ ہاترا I am F ءِ گور ءَ شتگیں، وتی پادانی سرا اوشتگ ءِ واستہ ترندیں گامگیج زرتگ۔ ملک معیشت بازیں چیلنج ءَ ابید نوں مہکمی ءِ نیمگ ءَ روان انت۔ دومی افغان جنگ ءِ سبب ءَ ملک ءِ معیشت ءَ تاوان رستگ۔